السلام عليكم. هذا الخبز ديالنا ديال اليوم الخميره بلديه صحي مزيان المصارن. الناس ديال بكري كانوا كيعجنوا غير به، عندك تزيدوا فيه الخميره الاخرى. راه الا درتوا الخميره الاخرى مع الخميره البلديه راه بحال ما درتوا والو. بزاف انا كنشوف اللي كيخلطوا الخميره البلديه مع الخميره الاخرى، راه ماشي صحي. il faut mettre que le levain, c'est tout, pas d'autre levain ajouté avec. راه صحي، il est très bon pour les intestins. كنتمنى تصيفطوا هذا الفيديو للبنات الصغار اللي ما كيعرفوش الخميره البلديه. vous donnez la forme que vous voulez. غادي نوصيكم باش منين تبغيو تعجنوا بها تخرجوها من الثلاجه وتعطيوها طعموها تربيوها حتى تخمر، عاد عجنوا بها حتى تطلع، ماشي غير من الثلاجه وتعجنوا بها. كتعطيو الفورمه اللي بغيتو للخبز، راه طيب مزيان، راه محمر مزيان. هانتوما كتشوفوا كيفاش كيجي. السلام عليكم ورحمه الله، بونجور. اليوم غادي نصاوبوا لكم الخبز بالخميره البلديه. on va faire le pain avec le levain. انايا عندي هنايا طحين ديال الزرع في هاد العبار ديال هاد الزلافه هادي، لا ميم ميزور que cette boule. j'ai une quantité de farine blanc، طحين الابيض من هاد الزلافه هادي، et j'ai 3 mesures de la même mesure que de ce bol là. voilà، de farine de blé وثلاثه زليفات صغار ديال طحين ديال الزرع. كاين هنا الملحه، دو سيل، دو سكر، سكر سنيده، une cuillère et demie de l'huile d'olive, et on a le fameux levure de levain. Alors on va mesurer. Je vais mettre 2 bols de levain. voilà. هذه الزلافه الاولى ديال الخميره. هذه الخميره الزلافه الثانيه، deuxième boule de levure. je mets deux mesures de le levain. جوج زليفات ديال الخميره البلديه. فوالا. دابا هادو باش غادي نعجن الخبز ديالي بالماء دافي. انا غادي ندور دابا الماكينه. je vais pétrir le pain avec la machine et je vous montrer le reste après. دابا شوفوا العجينه كيفاش خصها تكون جاريه، ما تكونش قاصحه. regardez la texture، il doit pas être dur، il doit être comme ça. regardez la texture comment il est، خصها تكون بحال جاريه شويه، شتي بحال هكا. ودابا غادي نغطيوها بالسوليفان وغادي نخليها الليل كله. maintenant je vais la couvrir avec du cellophane ou un plastique puis un torchon et la laisser toute une nuit. غتخليوها الليل كله حتى للصباح ان شاء الله. واللي بغى يبقى يعجن في النهار يعجنها في النهار ويخليها في المثال الا عجنها مع 9 مع 6 د العشيه يبدا يطيب فيها. ما انا كنديرها بالليل، كنخليها الليل كله بحال هكا ونخليها حتى للصباح ان شاء الله. صافي. دابا الا بغيتو تربيو الخميره، si vous voulez garder toujours de la levure chez vous، غادي تاخذوا ديك الخميره اللي كانت في القرعه، الخميره اللي شاطت لينا من هنا، غادي نزيدوا عليها الطحين كل نهار باش تكون عندكم الخميره ديما موجوده. غادي تخلطوا هذا، on va mélanger le levain qu'on a, le reste avec la farine et de l'eau, et vous faites ça tout le temps. si vous voulez faire par exemple le pain tous les 2 jours, c'est pas grave, vous laissez le levain dehors. mais si vous voulez faire le pain par exemple une fois par semaine, il faut le mettre au frigo. الا كنتو غتعجنوا بها كل نهار عطيوها تاكل، ما كاين مشكل. الا كنتو غتعجنوا غير مره في السيمانه
بقاو تخرجوها وتعطيوها تاكل، مي ردوها للثلاجه، ما تردوها للثلاجه حتى تطلع، حتى تشوفوها طلعت. Quand vous voyez que votre levain a monté, à ce moment-là, vous le mettez au frigo. Il faut le mettre, d'abord, il faut qu'il monte. Et après, au frigo. تخليوها حتى تطلع. منين تطلع عاد ديروها في الثلاجة، ما تخليوهاش على برا حيت راها تحمض لكم بزاف. Voilà, ça c'est le reste du levain. Pour garder toujours le levain chez vous à la maison باش تبقى لكم ديما الخميرة. غادي ندير ليها الطحين. دابا عاوتاني غادي نربي عاوتاني الخميرة باش ما عمرها ما تقطع لعندكم. Voilà, comme ça si vous voulez garder toujours le levain, vous faites comme ça. Cette méthode que j'ai fait moi. Je vais mélanger un petit peu de l'eau tiède. Et on va recommencer toujours la même chose comme au début. Ne mettez pas du sel, il ne faut pas du sel. Et le jour quand vous voulez voyager, vous pouvez la mettre au congélateur. Et quand vous venez, vous la sortez du congélateur et voilà, votre levain, il est là, il est prêt. دابا غتشدوا الخميره وغادي ديروها هنا، ترجع هنايا من جديد. فوالا وديروها هنا وصافي. وعاوتاني غدا عطيوها ان شاء الله، وبغيت غدا عطيوها منين تكملوا 4 ايام وطلعت لكم وما عجنتوش بها، ديروها في الثلاجه. السلام عليكم. شوفوا الخميره ديالنا كيفاش طلعت، العجينه راه زعزعت غير شويه وهودات، هي راها خامره نتوما كتشوفوا. هذا الطحين اللي صوبت قدامكم، ملي كتربيوها المره الثانيه راها كتطلع دغيا دغيا. شوفوا كيفاش طلعت خامره تبارك الله. Regardez le vin qu'on a préparé ensemble pour la deuxième fois, il a bien levé. Et ça c'est notre pain, parce que je l'ai bougé un peu, il s'est un peu dégonflé, mais il est merveilleux. Voilà, on va leur donner la forme du pain. ديروا لهم اللي بغيتو، الفورمه اللي بغيتو، اون باغيت ولا كريسات صغار. غندير لهم بحال هكا. ايوا غادي نشعل الفران. En ce moment-là, je vais chauffer mon four parce qu'ils sont déjà montés. غتعطيوهم الفورما كو فو فولي، غتعجنوهم كما بغيتو اون باغيت، تديروا لهم تي باغيت بحال هكا. فوالا سي بيان اوسي. فوالا دابا غنخليهم يخمروا واحد شويه، même pas 10 minutes. Vous décorez avec les graines que vous voulez زوقهم كما بغيتو. هاد الخميره اللي صوبت معاكم البارح راها صالحه باش تعجنوا بها عاوتاني. Elle est prête pour faire le pain. Voilà, maintenant vous laissez le pain à peu près 10 minutes. Le four il doit être trop chaud. Et voilà, et vous mettez vos pains au four. Ça c'est le pain avec le blé, la farine du blé. هذا الخبز ديال الزرع فيه شويه ديال الطحين. ها هو الخبيزات ديالنا. فوالا نوتر بان سورتي دو فور. انا خرجته من الفران. هانتوما كتشوفوا كيفاش كيجي كي الشده، كيجي زوين مثقب، ما كيجيش مدقس، كيجي زوين. فوالا تزوقوه باش ما بغيتو.